موسلادھار بارشوں نے تباہی مچا دی، کچے مکانات، چھت اور دیواریں گرنے سے غریب لوگ بے گھر ہو گئے۔ مواصلاتی نظام، روڈ، سڑکیں ناکارہ، سڑکیں بند ہونے سے کاروباری زندگی معطل۔ ضلع خضدار کے نواحی علاقے کرخ میں مسلسل بارشوں کی وجہ سے کچے مکانات منہدم ہونے کی وجہ سے غریب لوگ کھلے آسمان تلے زندگی گزارنے پر مجبور۔ ضلع خضدار میں شدید بارشوں سے M8 Sindھ بلوچستان کو ملانے والی شاہراہ تاحال ٹریفک کے لیے بند۔ ندی نالوں میں سیلابی صورتحال، کھڑی فصلوں کو سیلاب کی وجہ سے غریب زمینداروں کا لاکھوں کا نقصان۔ لوگوں کا کہنا ہے کہ ضلعی انتظامیہ کی جانب سے دیے گئے ٹینٹ اور اشیاء خوردونوش ناکافی ہیں۔ 30,000 کی آبادی کے لیے جو سامان دیا گیا ہے، یہ صرف من پسند لوگوں کو خوش کرنے کے لیے ہے۔ نا سہولت ءِ تا ارغ اس بھی تو کمرہ سے تولور کرو، پھرا تو کننگ کپسہ نا۔ دا گڑا نا نن پانہ علاقہ نا بھی مہربانی، مثال بھلا افسر تا بھی ننے دا مطلب پین نن ہچ خواہپنہ، دا خالی ننے سیخاس مرے، ننا چناک ارغ اس کنیر۔ گڑاس تو ظاہرین تموکو، دیوالاک بھی تموکو۔ ایڑے ہنانن اینو تحصیلدار پائے لکھفرہ، لکھفرہ، نن پانہ لکھفین منہ ہیت ہو سکتا ہے کہ مرے، ہنان پائے پھر دینو، جھل دین، نن برون ہرون، داڑے ہچ اس مننگ کپک۔ انتئے وا مننگ کپک؟ دا نم بننگ کپرے، ہینگی بر دا نما ہیتاک گڑا نن ہرا ہنکان۔ ننا گورنمنٹ ٹی بندغ آتے دا خطر بھی حق اف۔ کس اس ہرفنگ بھی کپک۔ ننا شار کل علاقہ دا غریب آ شار آباد اکھڑی ہندادے۔ داڑے کس تنخواہی ارے، کس نوکری والو ارے، کس پائے زمین والو ارے، کس if, the کل مزدور ءُ۔ نن تو تینا ارغ بھی ہترنگ کپنہ کہ وا پھر ئنا چنا تا راہ تولین یا کان مزدوری، مزدوری پھر ٹی مننگ بھی کپک۔ کس اس ہر کس تینا نفسا نفسی۔ جولائی سے تاحال بجلی منقطع ہے۔ گزشتہ 24 گھنٹے کی بارش سے ہر طرف پانی ہی پانی ہے، ہر شخص پریشان ہے، کچے مکانات اب رہنے کے قابل نہیں رہے۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔